مجھے ظلمت میں زمانے نے دھکیلا ہے مگر، روشنی ہے کہ کواڑوں سے بھی چھن لاتی ہے۔ حضرت انسان، مجھے ظلمت میں زمانے نے دھکیلا ہے مگر، روشنی ہے کہ کواڑوں سے بھی چھن آتی ہے۔ اس قدر ظلم کہ آنکھوں سے لہو بہتا ہے، حضرت انسان تیرے کردار پہ گھن آتی ہے۔ مجھے ظلمت میں زمانے نے دھکیلا ہے مگر، روشنی ہے کہ کواڑوں سے بھی چھن آتی ہے۔ اس قدر ظلم کہ آنکھوں سے لہو بہتا ہے، حضرت انسان تیرے کردار پہ گھن آتی ہے۔ تنہائی میں اکثر ایسے ہوتا ہے، اپنے دکھ خود آپ کو بانٹنے پڑتے ہیں۔ تنہائی میں اکثر ایسے ہوتا ہے، اپنے دکھ خود آپ کو بانٹنے پڑتے ہیں۔ شاید خود کو حد میں رکھنا پڑتا ہے، چادر کم ہو پاؤں کاٹنے پڑتے ہیں۔ شاید خود کو حد میں رکھنا پڑتا ہے، چادر کم ہو پاؤں کاٹنے پڑتے ہیں۔ ہک غزل سݨوا سر، برداشت کریسو کہ رت ہے خزاں، بہار کا گماں نہیں رہا۔ رت ہے خزاں، بہار کا گماں نہیں رہا۔ اب تو تمہارے وصل کا امکان نہیں رہا۔ اور جس طرف بھی دیکھیے منظر لہو لہو۔ جس طرف بھی دیکھیے منظر لہو لہو، لگتا ہے اس دور میں انسان نہیں رہا۔ جس طرف بھی دیکھیے منظر لہو لہو، لگتا ہے کہ اس دور میں انسان نہیں رہا۔ اور شعر لگا ہو کہ صحرا میں، ریگزار میں، نمرود نار میں، صحرا میں، ریگزار میں، نمرود نار میں، اپنی تلاش میں بھلا کہاں نہیں رہا۔ اپنی تلاش میں بھلا کہاں نہیں رہا۔ اور کینہ، حسد، بغض اور اس طرح کا رعب۔ کینہ، حسد، بغض اور اس طرح کا رعب ہوتا ہے دل میں لیکن جہاں نہیں رہا۔ کینہ، حسد، بغض اور اس طرح کا رعب ہوتا ہے دل میں لیکن یہاں نہیں رہا۔ شاید ہمیں تو خود کی بھی حاجت نہیں رہی۔ شاید ہمیں تو خود کی بھی حاجت نہیں رہی۔ کچھ اس قدر مٹے ہیں کہ نشان نہیں رہا۔ شاید آپ ہمارے سے کلام پیش کر چکے ہیں۔ اب اللہ تعالیٰ کے جناب ساری دھرتی دی خوبصورت آواز، سارے وسیب دے سوہݨے گلوکار، سوہݨے انسان، اپݨا آواز دا جادو جڳیسن، سئیں عابد عباس۔